تحصل کن خوشی رہا تھا بوگش انسان تھا دنکلائی فین اولین لالی کار یا کاؤ چو تھچ امید یشو چھے یشو جو کھا لوگو گیا تو سا تھا ویدی مابرا کنفرانس یا کورسیا موکت آگی تو نمو گوفا کچان تو سا کلاو دی یشینی حتا دے میں کتی ہمو چو پوگی پنتا دیگن او ساو او دی یو تو سا کلاو آنے تانا حتا دے میں میتو حبازوان شوشای دے میں دوکو ہاو گیا نفانگای دے میں ورو یاگی وہ سین واسین سیدی تمانزاریا الازا تو سای ولکان تا پجو تنے لکھتیان توکی پالی سیدی بولارا دیمی پینے دیمی اپی پینتیلی گلچا کانتی سی ہمبوت ابالا پتو سکو موائی تنے ویدن انتے کارینو اولو گوی تا نو تو انگلیا کی شو واگا کانتی دا گئی تو درکو دار انچا پی اگو پی اپی ناتر اپی شاکی دیت الو تیا منتی دو تی دان کی کری ہائی ہاو دیا چیشا دانا ووسا کی تایم وانای واتای ابا گینو وی چین تلو دیتا کی دکتے یہ انتا کو انتا توسا کو ملاتای کالیس مائنے یلیس من کوئی دوری تیس ارگای فاتیس آئی کائی دین دیس انا وی او دیت تیس گینی او دو آوان تب ایتان سیادا مادو کوئی را الو تیتو کو یہ کنا گینی میچا پوری دی اگر تو کیا گا ہوگے تب ہوگا اس پال تیا گا گے جگن آگا نوگے اوزا گلوبا تھا واسا کتا آتا پیش آئی تیوگا توما نوگے اوزا گیوگا اوزا رہا سا یوگا اوزا سیا ہو دیوگا اپ ہائی تھا یا ایمی دیسی ہوگا بلہ پھیک دی کوریو بھائی ماتیو بھائی دے سے گا دان کا وہ کری گلوبا تیری چاکے تیس داتے تیس داتے تیس وری تیس لیکی سے تیس ونی کا گامی لائی چانا ناو کری گلوبا تیس آنے تھا نارا گلوبا تھا یا گری موسیٰ ایلا سا یسوسا نیری سیو آج کرا تھو سا دانیلا وہ سا مرکو سا انتسو آئی مہرہ میسو وہ سا بدرو سا کشو پی برشید آگا وہ سا وہ لکا گلوبا تھا تھا مرشید آگی تھا یسوس گیدو کے اول سے تمالا تھا وہ دو کے سیکو ایردانا گو کے پھولے تیس ایانا دینگا تھی انو اوزا کہتا ہے اللہ گلی چھتے کھارے گور دے تھی چھکو اللہ دوئے تھے نیا گی دی شندر آئے کوش انچاو تالے نمیسا اوکا کالو افکاتو سے کھارے ان گلہ آوا پہ کوا کام میں گتما اوستا گیو گا دان گنگلا شمپو سلو کتالے اشوا سا دے اوکا پھو اوگا گیشو گنگلا او دلو اوزا کہتا تو کنو مصر اچو سسٹنو گاسو کوئی دن میری ماتا ہوئی کنو کھوتا کنو حشنو تی توکی تی توہانو اور چاہی دی تمانی نا اوزا تی ایمی تیری کھوتا ہو لیری آنکان شنکان کا کیری آئے بے آبا ہوا تھا کہ ایسا ماسا گی دی ایسا مارا مزی دی اشیر الی لو اشی دی شنک پاسی کت اوزا کالا نے مزموریا کالا ایسا مالا دوسی آگے تو سی اوزا ہی تھا مادر سا گنار دی آگے Oko, oko de lar, o say nuge ammane. Gidi eti di boina mara molya macha uta suitya shukariya ita gadi samal dua badala zere tha moshoria. Ukiya putya mikya zere tha wa kidi ani haga toka gidi komora wora fata ayera da bilak yam parama gidi. Suntat afiyoga fitaliya kumwat mirti ha, hoku shehito ga ha gi is hoka is ebisidya. شیشہ کے تابو ہوا تو کیا تلیا تو اتا در کو دار انچا ناگو شرف آشو دیتا ونگلیا ودی عربیا اوزوا ایرے سید آگے تو اوزا کالا ودیو سان شوشہ دکین آخی میں سو اسپیتالیا بیننن بانا نے آوانے دے آخی میں آو پیکنے میشان نے گیریت او کشا دی دیننن یسوسی تو سانا امانیو اوزای پون نے تلے گیریو گشو یہ شمت آفا مسون تنو تی گور پیلی فتید آگے تو نیزاک انچا فلیا دان چاما دا کیا کھان کیا چون تھا چگنو گلشو مارا تو پگیری ہوب یا مگا لالاو ہوب یا میدنو مگا لالا بوچا میدنو ملا چا مایو دا سات او یا سکنو مار پیا کتا میچنو ہنچی چا سامنا مجھا لیا فکنو کل پیا کھیتا کھیتنو پاسیا مگازیا مس ماریا اولا بیا وہ تھا درہ دان گتی تا گی تو کوسن نے اوگے بسی تا گی تو بوچا شو دیتا گی تو اچا شو چا دان مدو شان کو دیتا گی تو خوشیا تو آخائی سوا دان کاشی تا گی تو سائی تمین تو آن سلوا پوئی تم پی تو گتو گی تو اوساو سارا تھا نیا دائی نینی سلوارا دا گی دا گی تو آتا شوڑے تو آخا تما تنا تو سی آتا ہی مگیری وہ سی دا گی تو یہ ہوان تو سی من تو گی تے ترو گیشو من تو گی سنا ایتا من تنا گی تے تا گی تو تلا ہے آکو گن آلیا گی رو سنا گن چاوت علا ہے آلیا دن تن تاما تا گی تو گیدو پی آتی نی گونا پی آتی نی ونگی لا ہے کو آچی کا وہ تیس تو آکے سی دی مزموری پارلیس کفیا کسی دی اوزا کے تائی کوریان کوریان کاریان کاریان پورتو ودیا یتیا چوان چوان پورتو موتیا مورکے تورپو ایتا یانا اوزے بیتیا گا کبیتی سیا گا کت اوزا کا بے قربو آسا یا امان ایس نگرا پی فاتی فاتی ایس یسوسا یہ لیتا ہائی کوا دین دو اکالانی ووتیز مزموریان یتیز نان تو یوسا سکند کامن گوف جیسس کرائیست امانو میں امانی لامو تھا ناگیست نا تو یہ رائے گاستا یہ لگائے ہوگا یسوسی آنا
ከተማይ ገጠሬ መያ የንታንቻይ አርቢቶ አጠሬ እለ ኢየሱስ አማኒቴ ቢታጎ ያጎ ሻንቻይ ጊያዛል ያና ጋዴ ሰዋና ጊያ ወታደራይ ከቦታ ሲያ ካድሬው አዋጅ ጉጀነን ጫሬናን ኢየሱስ አጠላ ያሸስ ቤርያ ደውተራን ጣፊያ ተማሪያው ሉጥዮ ሶዩ ወንበርሰው ባው ኢየሱስ አኮሲሚቴ ነገራ ፋዲቴ ኤ ከይፌ ገላታይስ ቦንቸት ታጌቶ ወሳና ታወይ ቀኖ ጉዛራ ነው የልትያ ኩሸ ኩሪያ ፈዱ ጦጦርቦ አቋፕ ሾደቶ ሾቱ ኤራ ፈምሎ አጫ ፈሽሎ ጦቃ ፈወዶ መርኖ ባው ጉይሲሙ ቱሙጤ ሰቺስቶ ይደዩ አናና ባው ዲያጌታ ቢተን ቤታ ኪተታ ጌታ ዋሬታ ቃላ ሚያጌታ መጋ ቤታ ሚስራቹዋ ዮቲያ ጌታ ወንጌላዊታ ማዘሙሪያ የጥያ ጌታ ዘማሪታ ጌታ ኢታን ጤልያ አይፈ ቆቆ ኤኮ በአማኒያ ጌቱሲ ባሌ ከሀገያቸው ወኒ ወንጌላ ፌስቲቫል ያ አይና ዘረታ ወንጌላ ዘሪዮ ጋላሳ አኪታ ሲያገቶ ዴጭተ አኪተ አይፊተ ሞርኪያ ባፋላ ቲተ ቱ ዛጋ ኪተ አሜን ፈቱ ኩሸ ተቆጥሪ አሜን ጉጀነን ጫሬነን አለ ኢየሱስ